أم عارف تغنى بالبيوت الجزيلة، تعبير للغالين من طيبة الذات، أم الرجال الشامخة والأصيلة، هلاه الفايز بنت شيخ وبشوى، وبناتها قمة جبال ترتكي له، هن السند والعون في كل الأوقات، هن السند والعون في كل الأوقات، الطيب غايتها في كل الوسيلة، عواطف أم عامر جبر الكسيرة، فالحاوف الحلال الأمور الثقيلة، تقف لهم صيد على كل حزة، وجواهر مع الطيب سير. عارف تغنى بالبيوت الجزيلة، تعبير للغالين من طيبة الذات، أم الرجال الشامخة والأصيلة، هلاه الفايز بنت شيخ وبشوى، وبناتها قمة جبال ترتكي له، هن السند والعون في كل الأوقات، هن السند والعون في كل الأوقات، الطيب غايتها في كل الوسيلة، عواطف أم عامر جبر الكسيرة، فالحاوف الحلال الأمور الثقيلة، تقف لهم صيد على كل حزة، وجواهر مع الطيب سير.